مساء الخير على الجميع. اليوم تغطيتي في اكسسوارات الجوالات، راح تنصدمون من السعر، السعر راح يصدمكم. يعني نفس المحلات اللي برا، لا تزعلون علي اصحاب المحلات اللي برا، بس الصراحة في مبالغه 300% مبالغه بالاسعار، وراح انتم تشوفون بعيونكم. وهذا سبق اني غطيته بس ما غطيته بشكل واضح. الحين بصور لكم وراح تنصدمون. هذا شاحن اوبو، ضمان سنتين من نفس الشركة. هذا شاحن ايفون، سعره ب9 ريال، سعره ب9 ريال. والله العظيم برا على 50 ريال وفوق في المحلات، 50 ريال، يعني خذ مو ب double، خذ 30 300%. وهذا الشاحن سامسونج قيمته ب7 ريال، يعني سعر وتاخذه برا. يعني اكتبوا لي انتم كم تاخذون الشواحن برا، 30 و35 و55. لا، وضمان سنتين، اي مشكلة تروح نفس الوكيل هذا اللي هو اوبو يعطيك شاحن غير. عرفتوا؟ هذا sticker حماية قيمته بريالين، واذا خذيت كرتون في 10 حبات القيمة بريال. sticker اللي حق الحماية بالامام والخلف، هذا تحصلونه ب25، 30. هذا مكاسر لك السعر بعد. وهذه شاشة ايباد سعرها ب55 ريال، درجة أولى أصلي سوق. كم؟ 50. يلا هذا نقص لكم، نقصت 5 ريال، ها، ب50، ب50 ريال شاشة ايباد، مع التركيب 30 ريال، هذا 80 ريال. والله العظيم برا يركب لك شاشة ايباد ب 350، المحلات اللي برا. شفت الفرق شلون؟ يجون ياخذون، بالله يجون ياخذون منك، ها، نفس المحلات اللي برا. شفت؟ يجون ياخذون المحلات اللي برا، يجون هنا ياخذون بالجملة، حتى بالجملة يطلع ارخص من كذا، صح؟ هذه شاشة ايفون 6 قيمتها 60 ريال، شاشة ايفون. وشاشة الايفون تجي خارجية وداخلية، صح؟ يا تجي داخلية وخارجية، ها، تجي داخلية وخارجية ب60 ريال. هذه شاشة ايباد 2 قيمتها ب30 ريال، درجة أولى. السوق كله درجة أولى، لا حد يكذب عليكم يقول لكم أصلي. اللي يسأل عن أنكر، هذا شاحن أنكر الأصلي. كم ضمانه أبو؟ سنتين. ضمانه سنتين، 42 ريال، 42 ريال. برا على 85 و90 ويوصل 120. هذه الجرابات الايباد والايباد ميني على 15 ريال، 15 ريال جميع الجرابات. شفت السوق هذا كله محلات جملة للاتصالات اللي برا. شفت الاتصالات اللي تشوفونها برا كلهم يجون ياخذون من هنا بالجملة.